تمن لکن متعلق تمن انسان متعلق تمن مخلوق متعلق کمن یم لکن بچن پیٹ آب جوئی کرن یعنی کان شکون کان اکسی اجگاش ہمیں سے اس کانا چوانا جس کو ہم کانا کہتے ہیں اور ہمیں سے اس آسن تراون اس کو مذاق بناتے ہیں پتہ نہیں کیا کیا کہتے ہیں اس پہ ہنستے ہیں اللہ اللہ اس کا دل ہرٹ ہو جاتا ہے انسان دل چکا سنواریا مجرو اللہ تعالیٰ کرن بیان وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ دبن خرابی چتی من انسان برائی مہربانی منش پر ڈسٹرب گسن یم گاڑی تھے تو گوڑے سائیڈ JK09 دنمت 05 چکمستان سن گاڑ اتھے تن سائیڈ چھو وقت کیا بند کرن برائی مہربانی وقت رہین یم سن یہ گاڑ آسی برائی مہربانی کری گاڑ سائیڈ اللہ تعالیٰ جو قرآن پاک سندر فرماون وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ رب چھو تمن لکن متعلق کرن بیان یم کنسی آب جوئی چھ قدت کرن بروٹ کئی کان چھو آماتی جو وننہا اینیا کان چھو زور توی جو ستراون آسن کان چھو پھوپ گزن اڑکول گزن یہ چھو امیس کارن وی مزاق بناون یہ چھو امیس ویڈیو بناون یہ چھو امیس وائرل کرن آمیانی جوان میانی عزیز کوتا بیدینی گئیت کائنات سندر کوتا بے حیائی گئیت کائنات سندر کوتا بے حراروی گئیت کائنات سندر ان چھوٹی چھوٹی باتوں پہ ہم دھیانی نہیں دیتے ہیں ان چھوٹی چھوٹی باتوں کو ہم پتہ نہیں اگنور کیوں کر لیتے ہیں لیکن یہی چھوٹی چھوٹی باتیں بہت بڑے گناہ بن جاتے ہیں میرے اللہ نے فرمایا وَيْلٌ لِكُلِّ ہُمَزَةٍ لُمَزَةٍ اس کے لیے خرابی ہے جو لوگوں کو منہ پہ تانے دیتے ہیں عیب جوئی کرتے ہیں نہ جانے مذاق بناتے ہیں میرے رب نے فرمایا ان کے لیے خرابی ہے ان کے لیے بربادی ہے ان کے لیے جہنم کا ایندھن تیار ہے اتنا ہی نہیں میرے رب نے فرمایا اور ان لوگوں کے لیے خرابی ہے اور ان لوگوں کے لیے بربادی ہے جو لوگوں کو پیٹ پیچھے غیبت کرتے ہیں جو لوگوں کے پیٹ پیچھے پتہ نہیں غیبت کرتے ہیں نبی پاک علیہ السلام جب معراج کی رات میں چلنے لگے حضرت انس بن مالک رضی اللہ عنہ نے فرمایا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جو فرمایا ابن النبی تاجدار علیہ السلام معراج رات من معراج از خج ایت پک ایک قوم کین ایک جماز کین یمن ششترو یمن استرامو نام کمی آئیسی ترامو یمن استرامو نام اللہ اللہ اور یمس یمو نامو سی پنیس پانس پانی زلوالا یعنی پنین پچن پانی ماز تلا پنین سینن پانی ماز تلا اے میانو جوانو میانو عزیزو میانو بزرگو اللہ تعالیٰ چی قرآن پاک سندر کرن بیان رب کائنات چی قرآن پاک سندر کرن بیان آخ تیم لک آخ تیم لک یم لکن برونٹ کن کیا کرن مزاق بناون کانچو آما یہ بناوان امیس کیا کانچو گسن پھوپ یہ بناوان امیس مزاق کانچو قد چھوٹ امیس کیا بناوان مزاق کانچو زیول امیس مزاق بناوان یعنی امیس تان کشی دیوان مزاق بناوان برونٹ کن یہ منتی جہنم یہ منتی کیا جہنم بیاگو پوچ کن کریں کیا غیبت نبی تاجدار اپر پک جبریل امین ونن جبریل تلم ون یم کملک یم پنوی نمو سیت پن نماز تلان والان مسل پانس والان ظل پانس مگر نام وچ تاجدارن کمی ترامو نام یم وچن پانس پانے مسئلہ والا عرض کر جبریل امین اندر سٹاٹ محبوب یہ مز گئی تیم لکن پویت کی نیوز غیبت کران وناوانی کرن چگلی
کرن اللہ اللہ اے میانو جوانو میانو عزیزو میانو بزرگو تاجدار علیہ السلام کر بیان فرمون الغیبت اشد من الزنا فرمون غیبت زنا خود بدتر زنا خود بڑ گناہ چھ غیبت اللہ اللہ یمسی امام اس پوچ کی نماز تمسی امام اس پوچ کی غیبت تمسی امام اس پوچ کی غیبت یسوی مقتدی پوت کن کرن اللہ اکبر برونٹ کن کرن بوس برونٹ کن دیون موینے ڈیکس کرن موینے پوت کن کرن امسی امام سنس کیا غیبت نماز لجا کوئی نہیں بلکہ فرمو تاجدار علیہ السلام تو قرآن پاکس منز تشو رب کائنات فرماون نبن یم کمس قیسی غیبت کر انا ٹاٹ نبی علیہ السلام فرمون زندی کیون پنیس ممتز بوئی سنماز کرا کا برداشت گچا کسی برداشت ممتز بوئی سن سوچ پنیس بوئی سنماز کیون تاجدار نز کمیل گز برداشت دمنا کی تھی پڑھن یس کسی غیبت کرا ایمیا کرزن یوہی گنا زنتی کیون ممتز بوئی سنماز ایمیا نوجوانو غیبت کرن والن چواریا وعید کرمت نازل ذات پاک حضرت اللہ ٹھٹ کرن والن مذاق بناون والن ٹک ٹاک بناون والن تمن جوانن کیا ون اے میانو عزیزو میانو دوستو ترفیقو تلائیو پڑھو قرآن مجید کریو قرآن مجید مطالعہ اللہ تعالیٰ فرماون تمن لکن خرابی یمو لکن برونٹ کن اب جوئی کر یا یمن پوچ کن کیا کرک غیبت کرک یم چھ جہنمک حقدار ام پت کر اللہ تعالیٰ ہن بیان فرمون الذی جمع مالا وعددہ گوڑ چھ تمن لکن یم غیبت کرا تم تی جہنم اس پت فرموک تمن لکن متعلق یم پنن مال جمع کر کر تجورین منز چھ تھاون جمع کر گنزراون ہیون پراپرٹی دپن پگہ بڑھس کیا ریٹ نیت آسان امس گوڑا یہ پگہ بڑھس ریٹ امس دہن ورین ہز امس زکات دین امس گئی 10 وری یت زمینس پانس نش یم سات ام ہونمت تم سات یہ لچھ رپی مرل آج یہ مرل گھن کتس 10 لچھ رپی 8 لچھ رپی 9 لچھ رپی امس دپان کنک نز فلحال چھو ایتی فلحال چھو نیت چھس آسن کیا کنچی فلحال چھو ایتی تیل کیا دمون یہ لیت کرور بود رپی پت کنو نیت کیا چھس کنچ یا ممی نیت بناو کنچ امیس کیا شدی امیس زخات دی امیس زخات دی دیتا کوئی نہیں اللہ ماشاءاللہ تمن مبارک کین لکھ چھ تم خدا کی قسم پان وچمت میں یم پنس مالس چھ پانے کلکولیٹ کرن اور پانے چھ زکات ادا پانے چھ دن پانے چھن پیون تمن ضرورت کیسے اللہ تعالیٰ شنو قرآن مجید اندر فرماون والذین هم للزکاة فائلون دپن کامیاب گئی تم مومن کامران گئی تم مومن فلا لب تم مومنو کامیابی لب تم یمو پنس مالس پانے زکات ادا کر یم پنس مالس پانے چھ زکات دیون وقتی طور چھ ژے باسن مے پیو رپیس 7 لچھ برن وقتی طور چھ ژے باسن مے پیو رپیس 1 لچھ برن مگر اللہ تعالیٰ چھ دپن ولا ژے دتت میانہ وتہ من مالا کورت پاک مالا سا گئی حفاظت ولا چانس جانس کیا کر حفاظت ذات پاک حضرت اللہ یس اللہ چھ دتت 8 لچھس چھ رب 10 لچھن برکت کران
مالدار آسن چھن گناہ مال گژھِ آسن سرمایہ گژھِ آسن مالداری گژھِ آسن مگر مال دِتھ گژھِ اللہ تعالیٰ منگن توفیق خدایا مے دی مال پننہِ وتہِ منٛز خرچاونُک توفیق یہ گژھٮ۪س منگن دعا مے کر توفیق عطا تاکہ بہٕ کرا یہِ مال چانہِ وتہِ منٛز خرچ ول میانہِ جوان میانہِ باے میانہِ عزیز از تُل پنُن مال یہوے مال کر خداے سٕنٛدِ وتہِ منٛز خرچ آز چھے اکہِ رۄپیہِ پٮ۪ٹھ 7 رۄپین تام ژےٚ موٚزوٗرۍ ول آز چھُ یہِ موقعہٕ آز چھے میانہِ جوانا یہِ وقت غنیمت آز چھُ یہِ جمعُک ٲخری پہر ییٚمہِ ماہِ رمضانُک مہ گُزار پنُن یہِ مال مہ کر غٲر وطن منٛز خرچ مہ کر یہِ مال شرابس تہٕ بے حیٲیی پٮ۪ٹھ خرچ مہ کر یہِ مال بے حیٲیی تہٕ گۄناہ گٲری پٮ۪ٹھ خرچ ولا آزا چھے یہِ مسجد ماگمٕچ ژےٚ پُکاران دپان چھے مےٚ چھے سلیب اکہِ سایڈٕ تراوٕنۍ تلا پنُن مال کر تہٕ ژٕ ڈونیٹ تلا پنُن مال دِ ژٕ خداے سٕنٛدِ وتہِ اندر رۄب آسہِ وٕنکٮ۪ن چانٮ۪ن یِمن پونٛسن ہُنٛد پانے رۄب تھاوان حساب اللہ تعالیٰ چھُے دپان تن اوسُکھ دُنہیٖچٮ۪ن یِمن تِجورین منٛز جمع کران بینکس منٛز جمع کران آز چھُے میٲنِس اکاؤنٹس منٛز جمع کرُن آز چھُے میٲنِس خانس منٛز جمع کرُن بھلا رب سُنٛد خانہٕ چھُ تمہِ آیہِ یتھ نہٕ أکِس دُمرِ تہِ چھُ اورٕ یورٕ گژھان یتھ نہٕ أکِس دُمرِ تہِ چھُ اورٕ یورٕ گژھان کیازِ اللہ تعالیٰ چھُے فرماوان لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون دپُن ہرگز لبک نہٕ کامیٲبی کامرٲنی کینٛہہ ہرگز گژھکھ نہٕ کامیاب کینٛہہ کوٚتام یوٚتام نہٕ میانہِ وتہِ منٛز ٹوٹھ چیٖز کرا قربان ربا فرماون انما یأمر مساجد اللہ رب دپن میرا گھر وہی تعمیر کرتے ہیں میرا گھر وہی لوگ بناتے ہیں مولا کون لوگ دپن جن کو اللہ اور آخرت کے دن پر ایمان ہوتا ہے یمن ایمان چھُ آسان کس پٮ۪ٹھ ذاتِ پاکِ حضرت یم چھنہٕ وٕچھان أنٛدرٕ تراوا ہوٚتیُن کِنہٕ پانٛژھ ہوٚتیُن یہ نہیں دیکھتے ژھوٚنمُت تراوا کِنہٕ اصل درٛاو یم کیٛاہ چھِ یورٕ چندس اتھٕ تراوان اورٕ کڑان پنُن مال از راہِ ذاتِ پاکِ حضرت اللہ جل شانہ آز چھو تۄہہِ یہِ مسجد پاک پُکاران ترین جمعن کیا کرو تائی کیا نہ کرو لیکن ازک پہر گزاریو رب سندس یادس من دیو پنن پونس از دربار ذات پاک حضرت اللہ جل شانہ مارکیٹ نیرک وین پنن اولادن انک 10 ساسن تہ پلو خدا دینک چھاون پروردگار دینک لاگن گناہ چھن کی لیکن یم 10 ساس چھن اس باسان ژوٹ انک رۄپیس 5-6 ساسن یم چھن باسان ماز انک رۄپیس 2-3 ساسن ایون کہ واز تما لاگک لیکن یہ چھن باسان گو ال پل چھ عیز پٹھ کران رۄپیس 50 ساس خرچ رۄپیس 40 ساس خرچ رۄپیس 20 ساس خرچ بُسنی ژے 20 منگان کی بُسنی ژے 50 منگان کی بُسنی ژے لچھ منگان کی بُسے یمن 20 ساسو من سے صرف اک 5 منگان یس اللہ تعالیٰ سندس گرس کرک ڈونیٹ یس رب سندس گرس دکھ 500 روپیے یہ کوئی بڑا رقم نہیں ہے یہ چھن بوڑ کا رقم کے 500 یہ میں آئی آسن چھو یہاں بو تو یہ 500 کمی آئی چھو آسن یہ کریو تی اللہ تعالیٰ سند وقت مز خرچ یہ دیو تی رب سند بارگاہ اندر یہ 500 پیسہ پتا یہ 500 یہ چھو خدای سندس گرس دیون یہ چھن مینس گرس دیون کی یت مز گئی گوڈنک 500 مین یم یت مسجد پاکس لگن پنہ بڑی بب سن نئی پنن امواتن ہند نئی کیاز تاجدار علیہ الصلوۃ والسلام کور بیان فرموک میت چھ قبر مز آسان تتھے پٹ خدا کی قسم میت چھ قبر مز آسان تتھے پٹ یت پٹ اک ورون انسان چھ آبز گسن نکشی میں زام دبن سن بیمار اللہ تعالیٰ کرنا شفاء کامل آتا رب کرنا شفاء عاجل آتا حضور علیہ الصلوۃ
والسلام کور بیان دمن میت چھ قبر من تتھے پٲٹھۍ آسان یت پٲٹھۍ اکھ انسان چھنا کیا گژھان آبس ور جب وہ بہ جاتا ہے تو وہ کیا کرتا ہے سوشو بچنے کے لیے پتہ نہیں کیا کیا نہیں کرتا پکارتا ہے مجھے بچاؤ میں ڈوب رہا ہوں آقا علیہ السلام نے فرمایا جو اس دنیا سے نکلتے ہیں نا اسی طرح ہوتے ہیں وہ بھی قبر میں انتظار کرتے ہوتے ہیں یہ نہ سائن خاطر کن طرف ایصال ثواب آج رب چین 500 لکھن جبریل امینس یمن عرش کن ملائکن ونن ملائکو جاؤ یہ جو آج میرے گھر کی تعمیر کرنے نکلے ہیں فادرس شیمز ہارٹ اٹیک مائنر آمد پروردگار کرنا شفای کامل آتا شفای آجل آتا ونکن آسن ملک لکھان چون تمیون ناو ملائک آسن ونکن لکھان چون تمیون ناو یت مسجد پاکس کم کر لول کم کر مدد کم کر معاونت 500 رپی یہ میں مسجد خاطر اللہ تعالیٰ کرنس نارز گلزار ماشاءاللہ جزاک اللہ پروردگار کرنا نارز گلزار 500 رپی اللہ تعالیٰ تھینو سلامت یعنی خدا اندس نارس کر گلزار ربا اندن کارن کر برکت اندس زراعتس کر برکت ربا یم تھوک بصیحت و سلامت آخری جمعہ چو جمعۃ الوداع آزیت مسجد پاکس کریو معاونت آزیت مسجد پاکس بریو لول کہیں کمی گسو نمالس انشاءاللہ تو تھیو توکل تو تھیو بروس ذات پاک حضرت اللہ ماشاءاللہ اللہ تعالیٰ کرین میرے بائس رت اولاد عطا نیک اولاد عطا پروردگارا اے ربا یہون یہ نظران کر قبول اللہ تعالیٰ سے وجہ اندر میں آئین ربا پنی بارگاہ مز کری نظران یہون قبول خدایا کری ہنیم پوس قبول اے ربا مگان چی ہنین خانن کر برکت ہنین امواتن کر مغفرت ربا ہندس نارس کر گلزار اے مولا میں خدای مگان چی یم توق بصیحت و سلامت کریم خدایا یم یور چی آمد آز میں ربا حاجت من چی کریم خدایا کری ہنین حاجت روا مولا یم مین عزیز مین دوست مین رفیق دور و نزدیک پر یمن ویل خدایا یم تھوک سلامت میان ربا یمن کر حفاظت ارشید احمد ملہ صاحب چمیز بیمار یار سن خطر دعا کرنا ون میان خدایا تمس کرو شفای کامل آتا ربا تمس کرو شفای عاجل آتا یہ چھ بیمار واریا بچ چنی یمس مینس عزیز اس کہن دبن مین خطر کرتو دعا اے مولا یمو یت مسجد ونکہ لول بوری ماشاءاللہ ہے سب یہ 500 رپی سوزن خدا کرنس نارز گلزار انشاءاللہ پروردگار کرنک نارز گلزار یمن یوتت ہیکن ویدت کے یمن نشین یم مسجد ہن کمیٹی انشاءاللہ کے افراد سکینر تشو لگت یمس گوگل پے آس کرن ایم پے آس کرن فون پے آس کرن سہک کرت الحمدللہ رب العالمین مزید یس یسان یت مسجد پاکس لول برن یت مسجد پاکس معاونت کریں اللہ تعالیٰ کرنک نارز گلزار پروردگار کرنک نارز گلزار اللہ تعالیٰ ہے نہ کرد بہار میان ربا جو باہر کے لوگ یہاں کام کر رہے ہیں آج اس مسجد میں آئے ہیں مولا ان کی حفاظت فرما اے مولا ان کے کاروباروں میں برکت عطا فرما مولا تمن کر پنن حفاظت ماشاءاللہ ماشاءاللہ باہر سے یہ عزیز آئے ہیں دبن یہ خدا کا گھر ہے خدا کے گھر کے لیے ہم نے اپنے پیسے دیے ہیں مولا یہ پر امیو حلال صاحب امش پریشانی امش غم خدایا تم پریشانی کروز دور ربا تم غم کروز دور یعنی ربا یم جوان یہ ات دیر چھی بیمار ربا یمن جوانن کر پنن حفاظت خدایا یمن جوانن کر شفای کامل عطا ماشاءاللہ یہ پورا میون عزیز 2000 رپی ہتیت مسجد پاکس یعنی خدایا ام سن نیک حاجت کر روا خدایا 500 رپی شی سوزن چونس یت گرس مول چمس حال حال گزرمت پروردگار عالمینہ مگان چی تمس کرس لری لری جنت عطا خدایا تمس کرس کروٹ جنت عطا اگر بند چی آزاد کرزن اگر آزاد چی ترقی درجات کرزن قبری ہند منازل کرزن سہل تا آسان تو اللہ تعالیٰ چو قرآن پاک صدر فرماوا الذی جمع مالا وعددا انشاءاللہ پروردگارہ ایشی طالب علم کرن کامیاب یعنی خدایا مسکر کامیابی عطا اللہ تعالیٰ کرن بیان الذی جمع مالا وعددا
تم لک یمو پنن مال جمع کر تھو تمن باسیو اس بچائی ظاہرہ دنیا من یہ مال اس بچائی آخرتس من ظاہرہ یہ مال بچائی ضرور مگر کس مال اس مال تی خرچ کرو بچائی ضرور اس مال تی ونکن اللہ تعالیٰ سے وت من دیتو قسم بخدا یہ مال بچائی و قیامت کے دو اے جوانو یہ دنیا چھوڑنی ہے کل من علیہا فان آخر چھ دنیا فان گسن وول آخر چھ مٹن وول آخر روزن چانن تو میانن چندن مل پوس دوہائی کے تیل روزن یل چھ خدا سے وت مز دکھ یل چھ رب سے وت مز دکھ ماشاءاللہ میں تو گوڑا ام نبریم چیئے آئے ہیں یہاں نماز پڑھنے کے لیے آتے آتے انہوں نے کہا کہ ہمارے لیے دعائیں فرمانا اللہ ان کی حفاظت فرمائے اور اللہ ان کو صحت کامل عطا فرمائے اور اللہ ان کے رزق میں برکت عطا فرمائے انشاءاللہ پروردگار عالمین کرن قرآن پاک اندر بیان الذی جمع مالہ وعددہ دبن تملکم پنن مال جمع کر جتاون ایمن پتا ظاہرہ بجائے اس ہوئی مال ہرگز بجائے اگن سمال اس مال ایمو شراب اس پر خرج کر ہرگز بجائے نیمن سمال اس مال ایمو زار کے دنس پر بے عیاشی پر خرج کر سوی مال بچائی من یس مال ایمو خدای سی ویت من خرج کر یس مال ایمو رب سی ویت من دیت یوی مال کریمن انشاءاللہ کامیابی کامرانی عطا رب کرن بیان و مما رزقناہم ينفقون دبن مومن چیتیم یم غابس پر چی ایمانن مگر ام پدیل ایمان چانن یم چو خدای زین ویت من سوریز خارج کرن یس خدای یعنی من رزق حلال چو عطا آسن کرمت رب چی دپن جتوی میں یہ مال مگر چتوتی مال پات کنی خرچوت نمیانی ویت منز کے کیازی امین کیا باشو اشو ظاہرہ روزن یہ تو دنیا حسمان اشو ظاہرہ بیہون یہ تو دنیا حسان دار یم کیا اللہ تعالیٰ کرن بیان یمن متعلق بروٹ کن فرمو یعصابو انما لہو اخلدہ پرزیو یورگستی یہ قرآن مجیدو کی سورہ مبارک یشتی نمازن مز اکثر پران چھون تو یہ چھو اکثر ہی نمازن مز پران مگر تو شو پائی من سورن مز کیا چھو قرآن مش پر نہیں ہو قرآن چھو سمجھو قرآن چھو نا سمجھو سوری قرآن پرن کت لگی جت کالنا آت ثواب میلس اجر میلس مگر کوشش چس کرن قرآن سمجھنے چھ رب کیا چھو فرماوا اللہ تعالیٰ فرما ایحسب انما لہو اخلدہ دبنی مالدار چھ سمجھان ظاہرہ بچائے ایس کیا یہ ہوئی مال یہ سے ایوشی پر یہ سے بے حیائی پر خرج کر ظاہرہ بچائے یہ ہوئی مال مگر یہ مال بچائے نہیں من اللہ تعالیٰ فرما کلا لینبذن فی الحطمہ دبن ہرگز نہیں ہرگز بچائے نہیں من سمال یس یمو شراب اس پر بے حیائی پر بد کرداری پر عیاشی پر کیا کر یہ مال بچائی نہیں من رب کرن بیان کلا لینبذن فی الحطمہ دبن ہرگز ضرور یہ چورا کر دینے والی میں پھینکا جائے گا یہ چور کرن وال کیا یہ من جن پائی یہ چورا کر دینے والی کیا چیز ہے یہ من جن ام چیز خبر قرآن کرن بیان وما ادراک ما الحطمہ ان کو نہیں پتا یہ چورا کر دینے والی کیا چیز ہے یہ چورا کر دینے والی کیا چیز ہے سنو اللہ آگے فرماتا ہے یہ چورا کر دینے والی جو چیز ہے نار اللہ الموقدہ یہ بڑکتی ہوئی آگ ہے
जिस आग में इन लोगों को फेंका जाएगा, जिस आग में इन अय्याश परस्तों को, इन शराब परस्तों को, इन बेहया लोगों को, इन बदकिरदार लोगों को, इन ज़िनाख़ोर लोगों को घसीटते हुए अल्लाह जहन्नम में ले जाएगा। कि मन तक मौला ऐस बचाओ, बचाने वाला कोई नहीं हो। यौम यफ़िर्रुल मरउ मिन अख़ीह, उस दिन अपना भाई अपने भाई से भागेगा, उस दिन अपने बाप अपने बेटे से भागेगा, उस दिन अपनी माँ अपनी बेटी से भागेगी। मैं नहीं जानती, ला अदरी तू कौन है, कहाँ से आई है, मैं तुझे नहीं जानती। इतना खतरनाक मंजर होगा क़यामत का दिन। लोगों फिक्र करो, आखिरत की आखिर मरना है, आखिर कब्र में जाना है। कितनी जिंदगी बची है किसको पता, कितने दिन बचे हैं किसको पता, मौत कब आनी है किसको पता। लेकिन मुस्तफ़ा की तवारीख को पढ़ा कर ले, पढ़ा कर नबी ताजदार अलैहिस्सलातु वस्सलाम अक्सर जाए नमाज पे अपने सर मुबारक को रखते थे और रो रो के बेहाल हो जाते थे। वदान उस क्या गसा बेहाल। अली मुर्तज़ान कोरन माली जा जमा, हजरत अली करमल्लाह वजहुल करीमन कोरन तमिस पेन ज़कात दीनी जा। ये माल छोड़ अमिस क्या चवंदी, ये माल छोड़ अमिस चुए रब से बारगाह में खर्च करुन, ये माल छोड़ अमिस चु खुदाई सी वत में ये माल खर्च करुन। अगर न कर क़यामत की दो ये माल ताजदार अलैहिस्सलाम फरमो, मगर ये माल ही अमिस सर्फ से शक्ल अंदर अज़दा की शक्ल में लाया जाएगा। इस माल को एक सांप की शक्ल में लाया जाएगा, अज़दा की शक्ल में लाया जाएगा और इस मालदार के गर्दन में फेंका जाएगा। जब ये कहेगा मौला ये क्या है, और यही अज़दा कहेगा रब से क्या कहता है, मुझसे कह मैं तेरा वही खजाना हूँ जो तूने दुनिया में जमा करके रखा था। अना कंजुका, मैं तेरा माल हूँ। अब तू क्या करेगा, कहाँ जाएगा, किसको पुकारेगा, किसकी फरियाद किसको फरियाद देगा। खत्म हो गई तेरी जिंदगी, खत्म हो गई तेरी अयाशी, खत्म हो गई तेरा जो मजा जो दुनिया में तू कर रहा था, जो शराब तू पी रहा था। क्या तुझे कुरान पे कभी नजर नहीं पड़ी, क्या तुझे अल्लाह के कलाम पे कभी नजर नहीं पड़ी, क्या तुमने अल्लाह का कलाम नहीं पढ़ा। अल्लाह फरमाता है या अय्युहल्लज़ीना आमनू इन्नमल खम्रु, ऐ ईमान वालो ये जो शराब है ये शैतान का काम है, ये शैतान का अमल है। इस शराब के कभी करीब मत जाना। एक तो तुझे सेहत खराब हो जाएगी, सेहत बिगड़ जाएगी, दूसरा तेरे पास माल भी नहीं रहेगा, जितना कमाएगा पता भी नहीं चलेगा कहाँ से आता है कहाँ चला जाता है। क्योंकि शराब की नौसत यही है, शराब की खराबी यही है, हराम काम का काम खराबी यही है। इसलिए अपने पैसों को बचाओ, अपने पैसों को अपने बच्चों पे खर्च करो, अपने बीवियों पे खर्च करो, अपने अयाल पे खर्च करो, अपने वालिदैन पे खर्च करो। और ये पैसा अपना अल्लाह के राह में खर्च करोगे तो अल्लाह 1 रुपये के बदले तुझे 70 रुपयों की अजर अता करेगा। लेकिन जब तो करेगा, जब तो देगा। इसलिए मैंने अजीजों, मैंने जवानों, मैंने बुजुर्गों, ये मन बाशो ऐसे बचाई हो माल, मगर ये माल नहीं बचाएगा जो माल तुमने अल्लाह की राह में खर्च ना किया हो। वो माल बचाएगा जो तुमने अल्लाह की राह में खर्च किया हो। ज़कात देने का बेहतरीन वक्त है रमजान, सदका फितर अदा करने का बेहतरीन वक्त है। जो जितना पहला देगा उतना उसको सवाब मिलेगा। लेकिन हम देते नहीं है, हम अल्लाह की राह में खर्च करते नहीं है। इमाम हुसैन ने तो अपने बच्चों को कुर्बान किया, अपने माल को कुर्बान किया, अपने आल को कुर्बान
حسین رضی اللہ عنہ کس لیے؟ کہا صرف دین کی بقا کے لیے، دین کے خاطر میں نے سارا مال اللہ کی راہ میں خرچ کیا۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماون دبن المین بابن حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ایمان ام سات اس بابس نش 40 درہم دینار ہے، 40 ساس درہم دینار یم ابو بکر صدیق اس نش موجود ہے۔ یہ ایمان انن پتل انتقال پر ملال کر عائشہ فرماون میں تو بدم تمن پونسن نظر یم مینس بابس اس دبن اس میں سے میں نے 1 درہم یا دینار بھی نہیں پایا۔ عائشہ صدیق اکبر نے وہ مال کہاں خرچ کیا؟ کہا وہ مال میرے صدیق نے سب اللہ کی راہ میں خرچ کیا، اللہ کی راہ میں خرچ کیا۔ توئی کر نبی تاجدارن بیان دبن میانو یارو دنیا میں نے سب کا احسان اتار دیا، لیکن سوائے حضرت ابو بکر کا اس کا احسان اللہ قیامت کے دن خود اتارے گا۔ بہت کچھ ہی ہوا 9 بجے گئے انشاءاللہ المستعان نماز عید انشاءاللہ 9 بجے آئیسی اکوریٹ انشاءاللہ اگر موسم سازگار ہو ٹھیک ہو بارش اس لکھیں تیل گئے عید نماز کہتے اگر موسم سازگار اس لکھیں خوشگوار اس لکھیں تیل گئے عید نماز کہتے انشاءاللہ مگر اکوریٹ گئے 9 بجے انشاءاللہ المستعان عید نماز ادا 5 منٹ پیار 2 منٹ پیار 10 منٹ پیار ایسا نہیں ہوگا، اس ٹائم مقرر کرنا آؤ بس اس ٹائم اس پڑ گئے انشاءاللہ نماز عید، اس لیے خرچے پنن مال ازراہی ذات پاکی حضرت اللہ محمد اشرف کمار صاحب چھو بیمار 500 روپی سوزن 5,000 روپی سوزن ماں باپ کے لیے دعائی مغفرت بیچ بیمار تھے پروردگار عالمین محمد یہ کچھ اچھا زاہدہ بیش زاہدہ یا پیر زاہدہ بانو 500 روپی سوزن دعائی شفا خاطر اللہ تعالیٰ کرن اچھا یہ آن لائن قرآن پیکج گسن ہمت کرتو کیا محرمتی گسن آن لائن میں تھیو تے قرآن اللہ تعالیٰ کرنو جزائے خیر عطا تو بیس انویٹیشن کارڈ بناون کان تہ کارڈ یل بناون اس تت پہ لکھن قرآن مجید آیت چھنا بسم اللہ الرحمن الرحیم بسو مودبان گزارش کران یہ بسم اللہ مت استو لکھان کیازِ ات کارڈس چھن پتہ قدر روزان یل کس کارڈ چھنا سوزان یہ چھنو وچھان ات آیت کن کی یہ چھو وچھان ڈائریکٹ مے کھژن نفرن چھ دعوت یل نفرن یہ دعوت چھنا وچھان اس دماتا ہے امشک اسلادن چھو ایک سی نفر ایسے مس 3 پرسے سنن کوکن کارڈ یہ کارڈ چھو گسن ڈسٹ بین اس میں یہ ڈسٹ بین چھو گسن گند نائل منز اور ات قرآن اس چھو گسا کیا بے حرمتی خدا کی قسم بکتیا ورق ہاو کو بتوہی کتیا چیز ہاو کو بتوہی یہ جمع کر چھ تھمید بسم خدایا ان قریب چھو وقت واتن وول کہت سیلی گیس اللہ تعالیٰ بچین اللہ تعالیٰ رچن کہت سیلی ہن چھو خطر کیا زیتا چھو وجہ یہ ہوئی قرآن اس چھن عزت میلا قرآن کریم کے الفاظن ترمن رموزاتن چھن میلا عزت کے سائن دیس فی سبیل اللہ یست تو ایک کارڈ بنائیو آئی تو بگر قرآن چی لکھائی بگر ڈیریکٹ لکھیو بس دعوت چی تے سمپل کارڈ ہن بنائیو دیو اللہ تعالیٰ کری سین خانت آباد سین پرین ایس گسان داپنی گوڑا اس نا منچا سسٹم آج چاہی کس کارڈز لگن 15 شت 2 ساس 5 7 8 شت ایکس کارڈز بناوس کارون کیا شاہد کین ڈیکرم ونچ 500 روپی مسجدی نشن دین خطر تیار ہے وجہ چھتاوئی اللہ تعالیٰ فرمان ان المبذرین کانا اخوان الشیاطین فضول خرچی کرن ویلچ صرف شیطان سے دوست آسان یہ مس خدای ون توفیق دی یہ کرچ شکر رب چیز دیون پونس خرچاون پنہ وت مز کیا توفیق نہ تھاو کبھی سے کتیا مالدار چھ یمن
چندس زان اتھائی تراون اس لیے بیچے دارالعلوم اسلامیہ حقانیہ صحیح بگس اندر بڑگئی مسمن چلان ات دارالعلوم اسکری من بھرپور مدد بھرپور تعاون دیو اللہ تعالیٰ سین خانہ کر آباد سین گھر کر آباد بے اولاد شیت پروردگار عالمین طیبہ بیشید بشیر احمد متو مظفر احمد متو یمن دعائی مغفرت دیا ہے تو اللہ تعالیٰ کرین من مغفرت پروردگار کرین ہند درجات بلند سانین امواتن تی کرین مغفرت ام جماعت کن اروہن تی کرین مغفرت خدایا مگا چی سانین گنہن دی معافی یا اللہ سین کریمت خطا معاف یا اللہ یہ جماعت الودان میں وسیل از کر سانین حالن پر رحم یت جماعت اس پر کر رحم وما علینا الا البلاغ المبین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ